عزوز سلامتنا تقبلوا نايز يوتيوب channel تعزبتي كما يتصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزولكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبوا لحبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم بنيام جرماي بسنبت اب اسبانيا نزتخايده ناي حدا معلت وددر كلاسيكا دا الميريا قداماي بموصا ابز عمت مس حداس غانتو كالاي عوتا مزغيبوم ابزي ابويل بلا دبي كار جميرو ابروكيتاس دمار زتزازمه 190 كيلومتر زنوحات وددر كابناي مودات 15 كيلومتر تحيزوم كابزنا بره مودقتታት بدق غانتو تحليو نابناي مودات 200 متر بصيحوم بنيام اب مودات بدق غانتوم هوفاستاترن لويس سكيلن تمريحو نابطقا حنصات مسقربم شخيخو بموصا بلعل فتنات قداماي كخون بغيلوم حقن مزراب غانتانا كام مجمار كساب مززام نمامانو زصقم لعل عقن سرح سرحيام سلازي دماين ابزا غانتا زيامصيم ودات دق غانتا يرخيبا نخلوم يغني لي كبل ترايز دلين كبل دما دحر عوتو مسايكليك برونيت ابز غبرو قال محتت غليصلوم ابتاناي مودات 1 كيلومتر بحبار كنهلو فتينا انتاي يمو كبل فصوم ناي حلم عمامينا سريحنا بمبال بادنقو تزاريبلوم بزز غرم ناي حبار سراحنا عمت سبورت مجمارنا صبقيوم بحبار كنعد درات كندالو حال درخيت كفتر النايلو بينيام ازنايت مال عوتو بروفيشنال غعزو مبل 18 عوتو خينو نحداس غانتو انسين كمون هاغراو غانتا ايرترا 250 نتبي امصي لنالوم اتو انكو ابزو ددر زنبر افريكاو بينيام ابزو ددر كاب افريكاو انت قدادمتي بدو افريكاوي جانسفان رنسفرغ تتحيزو زصنحه كالاي درجه محيشولوم كاب ايرترا انت قدادمتي ابال ليتريك امانيل غبرز غابير اب 2021 ابزو وتا وداديرو نيريم نزلاينو معامت وددر كامبيل جماوي ارناو ديلي فرنساوي اميلان جارن بلجيماوي ميلان فريتن هولنداوي ديلان غرونوفيغن بريطانياوي لويس سكاي استرالياوي براد جيلمور زامسلو تقدادمتي كعوتلو تثبيت غيرلهم كابز نبريوم عوت نايز حلف عمت ابال غانتا كوفيدس ميلان فريتن كالاي درجه كحزن كلهم اب 2023 تعويتلو زنبر ايطالياوي ماتيو ميسچيتي دما سالساي درجه حيزلهم نابتخالي زينا مسنسجر منستر صعات يوكرين نبر كابتا هاجر كوت ابز فتنلو وانت تحيزوم منستر صعات يوكرين نبر كابتا هاجر كوت ابز فتنلو غيزي اب تحت قيد كمزاتو سب سلطان هاجر غليصوم ابز حلف عمت ببلشونا سموم كابز تتقصو سب سلطان حد زخونم دحيرو كاب سلطانو زتالين جرمن چالوشچينكوم يوكرين حديغو كوت ابابور كمز تتحزي تغليصو زلوم از منستر نبر حدا كابتوم اب مزمات 100 مليون دولار زتساتفو حاله سب سلطان منباروم اب حمله تتقشنيروم اتتكبر بلشونا نممحدار بريزيدنت فولدمير زيلنسكي كاب سلطانو كالي خلي زبر سغات انقيلونيروم ممحدار زيلنسكي هاجرو قدم بروسيا مورارام بلشونا كابتا هاجر كصرق قلب متاويو ناب سلطان متيوم ابو انكينات ناي قربا امخارن حلاف ستافن زيلنسكي زنبرم اندري يرماك غزو دحر مفتاشو سلطانو كمز غدف يفلطم بريزيدنت يخوني مارك اتفيخم تباهيلو ما يتخصصون انت خونا ازيناي بلشونا غداي مستلعلم بمسرت قوام يوكرين اتا هاجر كاب 2020 كتنات حزام ابتعت ورا روسيا كابتاتو مرصا يكايدتن ازيناي بلشونا غداي مستلعله مرصا كتكايد كاب امريكاون صقط خبرتا ترايم هاجراو بيت صحفت صره بلشونا يوكرين بسنبت ابزابو مغلصي مرمرتي نت منستر صعات نبر دوبات تاغر الناس هاجر اب تحت قيدي كمزاتو غليصوم ابتي مغلصي غالوشچنكو بغلص كوانت زيت تقسم بحاله مع قناه زينا يوكرين جن سمو تلاعيللهم غالوشچنكون 3 عامات منستر صعات كوينو دحر مسرح نحطير اوان منستر فتح خوينا غلغيلو نيروم زلنسكي اب حدار كاب سلطان كورد كساب زنغرو دمام اب سلطان يصنحوم نعو زتك سيفيتلانا هيرنچوكون ايدو ابلشونا كمزاتوم مستفلته كاب سلطانو كلغ استغيريوم هاجراو بيت صحفت صره بلشونا بزعبا ماسرتي غالوشچينكوم زخونه توسخ زرزر حبريتا كوانت زيهبم غزيو مساخلغنا حدش حبريتا كمخان غليصوم نتوم حلوا دبات كهادمو بزعبا زفتنو سب سلطان صبصاب كبو دحر محباروم اته منستر نتوسخ مرمرا ناب كيب كمزو توسدم راديو فري اوروبا حبيرالام هاجراو بيت صحفت صره بلشونا كالا اكال صره بلشونا زخونه تكالن كمز غلصوم سرحي ميداس زتسمي سفيح وفرت صربلشونا نعسرت عام شوارح مرمرا كم زقصلن از دما وصيتو مخانن حبيرو مالوم
ግብፂ ናይ ሱዳን ምግምማዕ ፍጹም ተቐባልነት የብሉን ክትብል ተሪር መጠንቀቕታ ሂባ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ በድር ዓብድላጢ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ንናይቲ ሃገር ሓድነት ዘፍርስ እንተኮይኑ ግብፂ ቆራፅን ተሪርን ግብረ መልሲ ከም እትህበሉ ኣጠንቂቑ እቲ ሚኒስትሪ ምስ አልጀዚራ ኣብ ዝገብሮ ቃለ ምልልስ እቲ ኻይሮ ብጉዳይ ሱዳን ቀይሕ መስመር ምዃኑ ገሊጹ ሚኒስትሪ በድር ዓብድላጢ ከም ዝገለጾ ንናይ ሱዳን ሉዓላውነት ዝደናደኑን ካብቲ ወግዓዊ ትካላት እቲ ሃገር ወፃኢ መተካእታ መንግስቲ ንምፍጣር ንዝግበር ዝኾነ ምንቅስቃስ ብወገን ግብፂ ተሪር ግብረ መልሲ ክጽበዩ ይክብል ገሊጹ ብፍላይ ንሉዓላዊ ባይቶ ናይ ሱዳን ሃገራዊ ሰራዊትን ዝትክእ ወይ ዘዳኽም ፈተነታት ግብፂ ከም ዘይተዕገሶ ያረጋጊጹ ግብፂ ንነዊሕ እዋን ብትዕግስቲ ክትዕዘብ ጸኒሓላ እንተኾነ ግን እዚ ተቐባልነት ዘይብሉ ጉዳይ ንዘይተወሰነ ግዜ ንኽቕጽል ምፍቃድ ኣይንኽእልን ኢና ዝበለ እቲ ሚኒስትር ናይ ሱዳን ሃገራዊ ርግኣት ሰላም ምስ ናይ ግብፂ ርግኣትን ሰላምን ብቐጥታ ዝተኣሳሰር ክብል ኣገንዚቡ እቲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ንስምምዕ ሰላም ሱዳን ዕንቅፋት ዝኾኑ ዝበሎም ሰለስተ ቀንዲ ነጥብታት እውን ጠቒሱሎም መበርካት ኣብታ ሃገር ዝርከቡ ዕሱባት ወታደራት ምስ ፍሕፋሕ ዘይሕጋውያን ሚሊሻታት ጎኒ ትካላት መንግስቲ ዝፍጠራ ዘይሕጋውያን አንጻራዊ ትካላት ክብሉን ገሊጹሎም ወሲኹ እቲ ሚኒስትር ናይ ሱዳን ሃገራዊ ሰራዊት ወግዓውያን ትካላት መንግስትን ብማዕረ ተራዮም ክላዘቡ ከም ዘይግባእ ገሊጹሎም ኩሎም ዕሱባት ተዋጋእቲ ብህፁፅ ካብ ሱዳን ክወፁ ከም ዘለዎምን ንዕጡቃት ዝግበር ዘሎ ናይ ኣጽዋር ደገፍ ደው ክብልን እውን ጠሊቡሎም ግብፂ ናይ ወርሒ ለካቲት ተዘዋዋሪት መራሒት ቤት ምኽሪ ሰላምን ጸጥታን ሕብረት ኣፍሪካ ምዃና ስዒቡ በፕሬዝዳንት ዓብዱልፈታሕ ኤልሲሲ መሪሕነት ንናይ ሱዳን ሓድነት ዝድግፍ ክልተ መግለጺታት በቲ ቤት ምኽሪ ጸጥታ ምጽዳቑ ገሊጹሎም ግብፂ ብቀዳማይ ሚኒስትር ካሚል ኢድሪስ ንዝምራሕ መንግስቲ ንመሰጋገር ሉዓላዊ ባይቶም ኣፍልጦ ብምሃብ ንኹሉ ዘካትት ሰብኣዊ ናይ ተኹሲ ደው ምባል ስምምዕ ንኽግበር ጸቕጥ እንዳገበረት እያ ትርከብ ግብፂ ብ2024 ከምኡውን ኣብ 2025 ንዘተ ሰላም ሱዳን ናይ ልዝብ መድረኻት ከም ዝተኣነገደት ዝዝከር ኮይኑ ሕጂ እውን ምስ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒ ጉተሬዝ ብምዃን ነቲ ኩናት ደው ንምባል ዘኽእል ኣማመታት እንዳዳሃሰሰት እንዳጽናዓትን ምዃኖም እቲ ሚኒስትሪ ገሊጹሎም ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰገር ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ንወርሒ ረመዳን ናይ ሰላም መልእኽቲ ናብ ኩሎም ሰዓብቲ እስልምና ብቋንቋ ዓረብ ኣመሓላሊፉሎም ቀዳማይ ሚኒስትር አብይ ኣብ ዘሕለፎ መልእኽቲ ኢትዮጵያ ኣብ እዋን ፈላማይ ስደት እስላም መዕቆቢት ብምዃና ዓዲ ፍትሕን ሓቅን ምዃና ንዓለም ዘመስከረት እያ ክብል ገሊጹሎም ኣብ መላእ ዓለም በብዓመቱ 5 ግዜ ድምፁ ዝስማዕ ቢላል አልሓበሺ ወዲዛ መሬት ክብል እውን ኣዘኻኺሩሎም ኢትዮጵያ ሃብቲ ማይ ንልምዓት እትጥቀመሉ ብጽሒት ካልኦት ብምንካይ ዘይኮነ ንኹሉ ማዕረ ተጠቃምነት ብዘረጋግጽ መንገዲ ከም ዝኾነ እውን እቲ ቀዳማይ ሚኒስትር ገሊጹሎም ሩባ ኣባይ ንግጭት መንቀል ዘይኮነስ ናይ ምትሕብባር ድልድል ክኸውን ኣለዎ እውን ኢሉሎም እቲ ሃገር ናብ ባሕሪ ክትበጽሕ ዘለዋ ድሌት ምስ ጎረባብታ ክትዓብን ብዝሒ ህዝባ ኣብ ግምት እትወን ሰላማዊ ሕቶ ምዃኑን ሉዓላውነት ካልኦት ክትንክፍ ድሌት የብላን ክብል እውን እቲ ቀዳማይ ሚኒስትር ኣመላኺቱሎም ኩናት ግጭት ዓቕሚ ሰብ ዘዳኽሙ ብምዃኖም ድምፂ ኩናት ብዘረባ ሰላም ክቕየር ኢትዮጵያ ወትሩ ኢዳን ሰላም ዝርጉሒ ክብል እውን ተሰሚዕሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ከጥፍኣኩም እየ ዝብል መንግስቲ እዩ ዘለና ክብል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ተዛሪቡሎም ሕወሓት ዝተመስረተሉ መበል 51 ዓመት ምኽንያት ብምግባር ኣብ ዋሽንግተን ዲሲ ኣብ ዝተኻየደ መድረኽ ዶክተር ደብረጽዮን ብቪድዮ መልእኽቲ ኣሕሊፉሎም መደርኡ ሕወሓት ሕጂ እውን ኣላያ ብዝብል ዝጀመረ ዶክተር ደብረጽዮን ብምቕጻል እዚ ጽምብል ብዙሕ መስዋእቲ ዝተኸፍሎ ናይ ህዝቢ ታሪኺ ክብል ተሰሚዕሎም እታ ውድብ ቅድሚ ሕጂ ዘይስገር ዝመስሉ ብድሆታት ብጽንዓትን ሓድነትን ከም ዝሰገረት ብምጥቃስ ኣብ ወጻኢ ዝርከቡ ተወለድቲ ትግራይ ብዙሓት ዕንቅፋታት ኣበርቲዖም ከም ዝተቃለሱ ጠቒሱሎም ኣስዒቡ ድማ ሕጂ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ተጣሒስዩ ህዝብና ፋሕ ኢሉሎም ሕጂ እውን ከጥፍኣኩም እየ ዝብል መንግስቲ ኣለና እዚ ድማ ናብ ካሊእ ኩናትን ጥፍኣትን የብጽሓና ለይሉ ተወለድቲ ትግራይ ብሓባር ደው ክብሉ ከም ዘለዎም ዝጠቐሰ ዶክተር ደብረጽዮን ወሲኹ ሕጂ ኣብ ርእሲ ባዕዳውያን ጸላእቲ ከዳዓት ሓድነት ትግራይ ንምድምሳስ ንምብታንን ይሰርሑ ኣለዉ ክብል ወሲኹ ገሊጹሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ ኣዲስ ኣበባ ንትግራይ ካብ ዝቃለሱ ምዃኖም ዝገልጹ ነበር ኣመራርሓ ሕወሓት ኣቶ ጌታቸው ረዳ ድማ ነበር ውድቦም ሕወሓትን መንግስቲ ኤርትራን ዝኸሰስሉ መብርሂ ሂቦም ኣለዉ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቂ ሓያል ተጠላዒ ዝበሎ ጌታቸው ንፕሬዝዳንት ኢሳያስ ኩናት ማለት ኣብ ስልጣን ዝጸንሓሉ መንገዲ ሕጂ ብዘሎ ኩነታት ናይ ኢትዮጵያን ኤርትራን ዶባት ጉዳይ ብጥንቃቐ ክትሓዝ ኣለዎ ክብል ተሰሚዕሎም ኣመራርሓታት ትግራይ ምስ ሻዕብያ ምትሕብባር ኣለና ብዝብል ናብ ኩናት ንምምራሕ ይሰርሑ ኣለዉ ክብል እውን ከሲሱሎም ቅድሚ ሰሙናት ኣብ ጸለምቲ ምስ ዝተኻየደ ውግእ ብዝተኣሳሰር ድሕሪ 4 መዓልታት ጀነራል ታደሰ ወረደ ናብ ኣብይ ደው ኢሉ ነይሩ ምስ ኣብይ ዘካየዶ ዝርርብ መሰረት ብምግባር ኣብ ቴሌቪዥን ትግራይ ወፂኡ ሰራዊት ኢትዮጵያ ዝትኩሰልና ኣይመሰለና ነይሩ ኣቓልቦ ዝሰኣኑ ሕቶታትና ኣቓልቦ ንኽረኽቡ ብዝብል ኢና ተንቀሳቒስና ዝብል መብርሂ ሂቡ ክብል ድማ ተሰሚዕሎም ኣቶ ጌታቸው ረዳ
ፕሬዝዳንት ክልል ትግራይ ኣብ ዝነበረሉ እዋን ጀነራል ታደሰ ወረደ ከይሰጎጎ ምትራፉ ከም ዘጣዓሶ ኣብ ቀረባ እዋን ገሊጹ መንባሩ ዝዝከር እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከለውን ጀነራል ጻድቃን ገብረተንሳይ ብወገኑ ምስ ሻዕብያ ኮይና እንፈትሖ ሽግር የለን ክብል ተሰሚዑ ኢሎም። ጀነራል ጻድቃን ናብ ከባቢ ዶባት ትግራይ ሰራዊቱ የጸግዕ ምስ ዘሎ መንግስቲ ፌደራል ብምዃን ግና ናይ ትግራይ ሕቶታት ምፍታሕ ከም ዝከኣልን ነዚ ከም ዝኣመንን እዩ ገሊጹ ዝርከብ ዘሎ። እምበኣር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።